کندی ہے کم؟ لو جی، اجے نا ولاگ جناب فوجی نے ناں جی، فوجی جناب کم کندی ہے۔ تے اسے نے جناب متعلق ہی ہوسی انشاءاللہ۔ او بکریاں آلے کدھر گئے نے؟ بکریاں ادھر لگی گئے، کدھر گئے نے؟ او بکریاں آلے کدھر گئے نی بھائی اوئے؟ بکریاں آلے تے نہیں گزریا ادھر بکروال صاحب نے۔ بکروالاں کول، انہاں کول بکرا شکرا گھنا پر کوئی نہیں، ہن گل نہیں بنی، او اوپر لا گیا، مجبور ہے، فٹو فٹ شش شش کرنے نے۔ بھڈاں بکریاں کی جناب او اوپر گھنی کے لے جانے نے۔ ڈیرہ پتہ نہیں کتھا ہے، ڈیرہ نے تمبو کتھا ہے نا؟ لو جی جناب، کیسا جناب پر خطر رستہ ہے، پر خطر جناب، یہ مٹی اتھوں بھرنے نے۔ اتھوں کوئی ٹھاکسے ہو، اتھے نہ بھرو مٹی، پر سڑک روڑی جاسے۔ اوہو۔ او تاں فون جیب وچ پا کے کھڑی ہے۔ ہاں، فون تے بھجی جانا نا۔ لو جی جناب، بھڈاں بکریاں کس طرح جائی رہیاں تکو جی، سست کرنے۔ او ڈیرہ کتھے بے؟ او مولوی؟ او کوڑی بولاں جی، بڑے مغرور جے ہن، بڑے جناب، انہاں نے بڑی ہمدردی کرنے آ، لیکن یہ بندے جڑے نا پکڑائی نہیں دینے۔ تے بڑی خطرناک رستہ تکو کس طرح بکریاں چرنیاں نا، آہا ہا ہا، کیا بات ہے۔ بھڈاں کی بھی پچانے لمنے نے۔ است است، او اپر کندے ویلے جن۔ یہ اپر ہی جلے نا بھائی، ایویں فوجی، یہ او اپر ہی آنے پے۔ اپر ڈیرہ پتہ نہیں انہاں کتھے وے۔ میں، تو سکوٹر پر آ تے میں ہتھوں اپر چلنا ہے۔ اس نے مگر مگر جانے، اس نے انٹرویو کنے ہیں۔ لو جی جناب، یہ مڑے کرکٹ کھیلنے ہیں ماشاءاللہ جی۔ انہاں چوں انشاءاللہ کوئی نہ کوئی کھلاڑی جڑا نا یہ پاکستانی ٹیم چ ضرور جاسی، سلیکٹ ہوسی۔ کیوں بھائی؟ انشاءاللہ دعا کرنی چاہیے۔ موڑنے، موڑنے، پش پش کر۔ لو جی جناب، اے جناب کھاڑک چوک وچ کھما والا جناب، کھما بننا۔ یہ ساڑا فوجی ہے جی، ہر بندے نال نا گپ لانا، ہر بندے نال ملی لینا۔ اے جناب کھما دیو جی، کھما، آہا ہا ہا۔ ادھر تکو جی، والی بال جناب لگے آ میچ، ٹیم کھیل رہی ہے، ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات ہے۔ او کتنے ہی دینے کھم اوئے؟ خان؟ کتنے کا کھم دے رہے ہو؟ 50 روپے۔ 50 کا، ٹھیک ہے نا۔ کم ٹھیک ہے اتھے؟ گزارا ہو رہا؟ وہ دوسرا کدھر گیا استاد فقی؟ فقی، وہ فقی دینا نہیں، بچی گئے نہیں۔ وہ فقی دیسی ہے، بچی گئے نہیں۔ لو جی جناب، کھاڑک روڈ جو ہی شروع ہونی ہے، اتھے جناب ہے کھما والا جناب پکایا اس کمے کی جناب، واہ واہ دھواں کرنا پیا۔ اے جناب ساڑے فوجی صاحب نے جی، صغیر عرف فوجی۔ اے کھم جناب تازی تازی گھن گئے نے۔ کھم کھاسن۔ تے کھم تے بے موسمی ہے فی الحال تے، چلو ٹھیک ہے، گزارا ہو جاسی۔ کیا خیال ہے جی؟ ہور دیہاڑے 15، 20 تک جناب موسم دی ہونی ہے۔ لیکن یہ ظاہر ہے پنجاب چ رہنی ہے، بے موسمی ہے، 12 مہینے لبھی جانی ہے۔ یہ موسم والی نہیں، ہور مہینے ڈیڑھے بعد موسم والی ہوسی، ساڑی جی، ساڑے موسم۔ یہ موسمی ہے۔ ظاہر ہے، پر چلو ٹھیک ہے، ہن ساون لگے گا تو کھاؤ۔ جناب، یہ کھاڑک روڈ ہے جناب، ماشاءاللہ جی، روڈ بالکل نویں بنی ہے، کچھ مہینے ہی ہوئے نے سی۔ فی الحال لوگ سپیڈاں چ جانے، فی الحال گڈی ٹھیک ہے، تے بہرحال یہ بھی اے جناب، جناب کھما کنے تے آیا ہے بھی۔ بڑی چہل پہل ہے اس روڈ پر جناب، بائی پاس روڈ، کھاڑک چوک ہے جی، یہ لنک روڈ جڑا ڈیک روڈ لنکنا، بہترین، بڑی گہما گہمی شام نے ٹائم ہونی ہے، اتھے لوگ سیر سپاٹے واسطے وی اچھنے، انجوائے کرنے نے۔ ادھر جناب مڑے والی بال کھیلنے نے، ادھر ٹیم لگی ہوئی ہے، ایک او کرشاں کول ہے ٹیم، ایک نظارہ چوکا کول ہے ٹیم۔ ماشاءاللہ جی، شامی اس ویلے ماشاءاللہ ترے چار ٹیماں جناب والی بال کھیلنیاں، پریکٹس کرنیاں، انجوائمنٹ، بہترین کھلاڑی، زبردست کھیڈ پیش کر رہے ہیں جناب، سکوٹراں تے جا رہے ہیں، واہ جی واہ، اے تکو جی۔ لوگ جا رہے ہیں سپیڈو سپیڈ، سپیڈو سپیڈ جا رہے ہیں بندے جی، سپیڈو سپیڈ۔ کندی آؤ جی، کندی آ کھم۔ لو جی، اجے نا ولاگ جناب فوجی نے ناں جی، فوجی جناب کھم کندی ہے۔ تے اسے نے جناب متعلق ہی ہوسی انشاءاللہ۔ وہ بکریاں والے کدھر گئے نے؟ بکریاں ادھر لگی گئے، کدھر گئے نے؟ وہ بکریاں والے کدھر گئے نے بھائی اوئے؟ بکریاں والے ادھر نہیں گزریا، ادھر بکروال، بکروال، بکروالا۔ وہ ادھر نہیں آیا، ادھر ہی ہمیشہ کیا۔ ادھر ہی انہوں نے، کدھر؟ اچھا، اچھا، دفع کرو اسی، میں نہ کچھ سننا۔ چلو جی۔ چلو جی، یہ بھنی کے دیو کھم سی۔ خان گزارا ہو جانا؟ دیہاڑ بن جانی ہے 2000؟ ٹھیک ہے، الحمدللہ، بس جو نصیب اللہ کا۔ 2000 بن جانی، اس نا مطلب ہے خوش ہے تو۔ وہ کہتا ہے اللہ جو دیتا ہے نا، ہاں، اسی پہ مہربان ہے۔ ہاں، نہ، اسی پہ شکر ادا کرو۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ ویلکم، موسٹ ویلکم۔ ادھر بالن شالن ذرا کمی ہے، بالن نہیں، بالن کرانے ہو؟ یہ سارے فری؟ بالن فری لاتا ہے ادھر سے؟ بالن فری؟ وہ بھی بالن آ رہا۔ بائی پاس روڈ جی، بڑا اس لے شام نے ٹائم بڑا نظارہ ہونا، بڑا ویو اور بہت ہی انجوائمنٹ نا مطلب ہے سلسلہ ہونا۔ اے تکو جی گڈی جا رہی ہے جناب، رکشہ لوڈ، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ لو جی، فوجی جناب کھم کندی ہے۔ کھم کھانی چاہیے، اس لے اس موسم میں ٹھیک ہے، اچھا ہے۔ اس میں بڑی غذائیت ہے، بڑی اچھی، مطلب ہے، کھم جڑی ہے کھاؤ۔ تے جنہاں کی چنگی لگنی ہے، وہ ٹھیک ہے، جے بادی مزاج والے انہاں واسطے ٹھیک نہیں ہے۔ تے بہرحال یہ بھی ٹھیک ہے، اس کھان نال گزارا ہو جانا جی۔ ماشاءاللہ دیہاڑی کم از کم 100 کھم بنی جانے ہو، 100؟ 50؟ نکل جاتا ہے۔ 80، 90 دانے جی، 80، 90 دانے، ماشاءاللہ۔ 80 ویں تے 8 چوکا 32، 3200 روپیہ سیل ہے۔ 3200 سیل ہو جانی ہے۔ چلو، اس نے 14 تو بچت ہے، 1600، 1700 بچی جانی ہے۔ 1600، 1700 جناب بچت۔ اچھا جی جناب، اچھی ہے، اچھی بات ہے۔ چلو جی فوجی صاحب، پیسے دیو۔ لو جی جناب، فوجی صاحب جناب، صغیر عرف فوجی ہے جی، صغیر عرف فوجی۔ فوجی ناں تے تاں اس نا کہ جناب فلاحی کماں پر دوڑی پینا جناب، رفع عامہ نے کماں پر پہلاں حاضری اس نی ہونی ہے۔ چلو جی جناب، ہو گیا کم؟ ماشاءاللہ جی، خان صاحب ٹھیک ہو؟ اور فقی صاحب کتھا ڈیرا اتھا لانا؟ چھٹی ہے، جمعے چھٹی کرنا نا؟ چلو ٹھیک ہے جی۔ اے تم روزانہ اتھے ہونا؟ چلو جی، کل بھی انشاءاللہ، پرسوں بھی آئے گا۔ ٹھیک ہے جی، اللہ دے حوالے۔ چلو جی جناب، فوجی صاحب بیٹھو۔ لو جی جناب، اے بھائی بھی جناب کھما پنے۔ او کیا حال ہے بچے، ٹھیک ہیں؟ اے لو جی، اے کھما او پار پٹھے، پٹھان بھی ہے۔ تو گزارا سونا بھی ٹھیک ہوئی جانا۔ اچھا ہو جانا ہے۔ واہ جی واہ، اے جنا تے پتہ مالٹے بھی لانا ہونا سی، پتہ ہی۔ ہاں، اے بکرا لے کے آیا سی جی، بکرا، بکرا وکیا سی یا کونی؟ کتنے نا؟ اے بھارا، اے بھرا ای؟ اے 2 منٹ ہے، 2 منٹ ہے۔ لو جی، تساں نے بھی وکی جانی نا، کوئی 100 دانا وکی جانا؟ 100 دانا وکی جانا؟ اللہ تو بچہ لے آئی۔ جوان ہے۔ ہاں جی، کیا حال ہے جوان؟ اللہ نا شکر، ٹھیک ٹھاک۔ یہ کیا شربت بیچنے ہو؟ جی ہاں۔ کتنے نا گلاس دینے ہو؟ 100 روپے۔ 100 تو ظلم ہے، تو یہ محنت ہے کہ یہ تو ڈکیتی ہے، محنت نہیں ہے، ڈکیتی ہے۔ 100 روپے نہیں، کم از کم 50 روپے کا جوس گلاس ہونا چاہیے۔ میں نا 100 روپے نیمبو تے آ نا، میں 30 روپے نا بیچساں۔ اچھا جی، نیمبو مہنگے نے؟ نیمبو مہنگے۔ او ہو جی، بھائی ہوراں نے نیمبو مہنگے۔ پھر تو ٹھیک ہے، 100 روپے گلاس ہے۔ ٹھیک ہے جناب، تو اگے رونقاں شروع ہونے والیاں، ٹورنامنٹ شروع ہونے والا، انشاءاللہ تہاڈا کم ٹھیک ہو جاسی۔ ہاں، صحیح گل ہے۔ ٹھیک ہے نا؟ اے جناب محمدی، اے کیڑا چوک ہے؟ اپنا نکا چوک، نظارہ چوک ہے یا نکا چوک ہے جناب؟ اتھے جناب ہر ٹائم جناب جوس ملنا، سردیاں وچ پکوڑا سموسہ جناب بہترین۔ اچھو جناب، اتھے چودھری کیا ناں ای؟ ہاں۔ چودھری ندیم نا جناب، اے جناب، اے مطلب ہے ٹھیک ہے۔ تے گرمیاں وچ جناب ٹھڈے ٹھار ہو جاؤ تے سردیاں وچ گرمو گرم ہو جاؤ، سموسہ پکوڑا جناب کھاؤ تے مزے پاؤ۔ چودھری ندیم زندہ باد جناب۔ تے ادھر جناب والی بات، میں نہ پینا، میں نہ پینا، نہ، مہربانی، مہربانی۔ کیڑے نہیں؟ کیڑا مڑا ای؟ یہ مڑا، یہ بھی سنا سکا ہی ہے نا کوئی؟ کیڑا؟ کتھے؟ او لیاقت تو گیا اٹھی، لیاقت گیا اٹھی۔ لیاقت گیا اٹھی۔ اے نکے بھی بیٹھے ہوئے جی، ماشاءاللہ۔